Salam alaikum, j'espère que vous allez bien. Donc, اليوم غادي نبداو les exercices de la page 61. بالنسبة l'exercice 11, soit AB c'est un triangle tel que CA كتساوي CB et I le milieu du segment AB. يعني غادي نشأو construire une figure. غادي نشأو مثلث ABC بحيث أن CA كتساوي لنا C B و I تكون هي منتصف القطعة AB. إذا غنرسمو AB. دونك عندنا A B نرسمو القطعة A B وقالوا لنا سي A كتساوي لنا سي بي سي A كتساوي لنا سي بي. دونك غادي ناخد أنا يعني المسافة سي A تكون كتساوي سي بي. سي A كتساوي لنا ها سي. إذا هاد المسافة هادي كتساوي لنا هاد المسافة سي A كتساوي لنا سي بي. وقالوا لنا اي لو ميليو دو سيغمون ا بي نرسمو لو ميليو الكومبا كتزعزع شي شويه ما مزيراش. اذا هاد المسافه هادي تكون كتساوي هاد المسافه. دونك هادي هي اي. السؤال الثاني montrer que la droite CI est la médiatrice du segment AB. عندنا le triangle ABC est isocèle de sommet C. عندنا ABC مثلث متساوي الساقين، يعني ان هاد سي A كتساوي لنا سي بي. المسافه سي A كتساوي لنا هاد المسافه سي بي. دونك سي كتنتمي سي كتنتمي لأ بي. اي عندنا اي A كتساوي لنا اي بي، يعني المسافه اي A كتساوي لنا المسافه اي بي. دونك هاد اي هادي كتنتمي لأ بي. الوغ لا droite سي اي، هاد لا droite هذا سي اي et la médiatrice غيكون هو واسط القطعة AB. donc هو la médiatrice du segment AB. exercice 12, soit AB un segment tel que AB est égal 6 centimes. construire la médiatrice D du segment AB. يعني غادي ننشئو واحد القطعة الطول ديالها 6 سنتيمتر وغادي نديرو واسط القطعة AB اللي هو D. وفي السؤال الثاني بلاسي ان بوين غادي نوضعوا واحد لو بوين سي في المستقيم دي بحيث ان هاد ا سي تكون كتساوي لنا 5 ومن بعد نكالكوليو بي سي نحسبوا بي سي. اذا غادي نديروا واحد القطعه الطول ديالها 6 سنتيم. اذا هذه هي 6 سنتيم. هذه هي غتكون قلنا ا بي. دونك قطعه طولها 6 سنتيم. ou soit AB un segment tel que AB est égal 6 centimes. construire la médiatrice D. غادي نديرو la médiatrice وسط القطعة AB. إذن كنديرو الرأس هنايا وكناخدو كتر من النص باش نديرو la médiatrice. خصنا ناخدو كتر من النص، ما ناخدوش النص، ناخد كتر من النص. وغادي ندير واحد لاغك هنا وقوس هنا والبيكار يكون مزيان وقوس هنا. دونك كيتقاطعوا هنا وغنرسم.
غنرسم لا ميدياتريس. دونك هذا هو لا ميدياتريس. غادي نشوفوا السؤال الثاني. السؤال الثاني A placer un point C sur la droite D. نديروا واحد لو بوين C sur la droite D tel que AC est égal 5 سنتيم. يعني غادي نديروا AC كتساوي لنا 5، غادي نعبروا 5 سنتيم. المهم هادي 5 سنتيم. AC 5، اما نديرها هنا اما نديرها هنا. نديروها هنا كاع، نديروها من الاحسن لتحت، اللي بغينا نديروها فوق ولا لتحت. دونك هذه هي سي، هذه هي سي. دونك AC كتساوي لنا 5 سنتيم. سؤال بي كالكولي بي سي. دونك اون سي كتنتمي للمستقيم دي. دونك اون سي ابارتيان à la droite D. C كتنتمي للمستقيم دي. اذا AC غتكون كتساوي لنا BC غتكون كتساوي لنا 5 سنتيمتر. Exercice 13 recopier la figure. Justifier نعاودو ننشئو هذا الشكل. Justifier pourquoi la droite CD est la médiatrice du segment AB. عاودنا نشئنا الشكل ها هو. Justifier pourquoi نعللو علاش ان لا droite CD، هاد لا droite CD هو لا ميدياتريس ديال AB. دونك عندنا لو تريونغل ABC، هاد لو تريونغل ABC اي ايزوسيل متساوي الساقين في C. الوغ عندنا CA غتكون كتساوي لنا CB. دونك CE يعني قلت لكم CE كتنتمي لAB، يعني ان C كتنتمي لAB. عاوتاني شنو عندنا؟ عندنا لو تريونغل ABD et isocèle en D، يعني متساوي الساقين في D، يعني ان المسافه AD غتكون كتساوي لنا المسافه DB، يعني هذه المسافه هذه كتساوي هذه. دونك D كتكون كتنتمي لAB، يعني هاد D غتكون كتنتمي لAB. دونك la médiatrice du segment AB، هاد la médiatrice du segment AB passe par le point C et D، كتمر لنا من النقطه C et D. alors la droite CD est la médiatrice du segment AB. عندنا لا ميدياتريس دو سيغمون AB يعني وسط القطعه AB كيمر لينا من لو بوين، كيمر لينا من هذا لو بوين C et لو بوين D، يعني ان لا droite CD يعني ان هذا المستقيم CD هو واسط القطعه AB، هو واسط قطعه AB. Exercice 14 soit ABC un triangle rectangle en A، يعني أن ABC هو مثلث قائم الزاوية في A et D le point و D نقطة، بحيث أن هاد A تكون هي le milieu، تكون هي واسط تكون منتصف القطعة AB. Construire la figure. السؤال الأول نشأ الشكل. السؤال الثاني montrer que la droite AC est la médiatrice du segment BD. donc نبينوا أن AC وهو وسط القطعة BD. ومونطري كو نبينوا ان CB كتساوي لنا CD. دونك غادي نرسمو مثلث قائم الزاوية. دونك ABC مثلث قائم الزاوية في A و D لو بوين، واحد D لو بوين تلك بحيث ان A تكون هي منتصف القطعة BD. يعني ان هاد المسافة، ان المسافة AB باش تكون الميليو ديال BD، هاد المسافة هادي
دونك هاد المسافة هادي تكون كتساوي لنا، يعني المسافة ا بي تكون كتساوي المسافة ا دي، باش تكون ا هي المنتصف ديال بي دي. دونك هذه هي دي. دونك هاد المسافة ا دي غتكون كتساوي المسافة ا بي، المسافة كتساوي هادي. سؤال ثاني، montrer que la droite AC est la médiatrice du segment BD. ها هو la droite نبينوا ان la droite AC هو وسط القطعة BD. دونك عندنا AC عمودي على BD، اذا AB دونك AB غيساوي لنا AD. ها هي راه كاينه هنايا AB كتساوي لنا AD. دونك AC est la médiatrice du segment AB. بالنسبة للسؤال الثالث، montrer que CB كتساوي لنا CD. CB كتساوي لنا CD. بما ان حنايا ديجا عندنا ان AC هي لا ميدياتريس دو BD، راه باينه ان CB كتساوي لنا CD. دونك قلنا AC est la médiatrice، قلنا AC هو لا ميدياتريس ديال BD وسط القطعة BD. الوغ المسافة CB غتكون كتساوي لنا المسافة CB غتكون كتساوي لنا المسافة CD. soit c'est un cercle de centre O، لتكن سي دائرة المركز ديالها هي O. A et B sont deux points du cercle. A و B غيكونوا نقط من داك السيركل، من داك الدائرة. tel que O n'appartient pas au segment AB، بحيث ان هاد O ما تكونش كتنتمي للقطعة AB. اولا نشئو une figure الشكل ونوضعوا لي بوين I، نوضعوا لو بوين I منتصف القطعة AB. السؤال الثاني، montrer que la droite، نبينوا بان المستقيم OI هو وسط القطعة AB. غادي نديروا واحد لو سيركل ديالها ها هي O C. قال لك A et B sont deux points du cercle C. ناخذوا A و B نقاط من السيركل. ندير انا A هنا و B هنا، بحيث ان on n'appartient pas، هاد O ما تكونش كتنتمي لديك AB. construire la figure. غادي نرسمو لو ميليو، منتصف القطعة AB. montrer que la droite OI، بينوا بأن la droite OI هو la médiatrice OI. هو AO بينوا أن OI هو la médiatrice de AB. on A et B appartient à C، يعني أن AB كتنتمي للدائرة C. دونك عندنا OA، يعني هاد المسافة OA تكون كتساوي لنا OB، وعندنا EA
يعني اي ا غتكون كتساوي لنا اي بي، يعني المسافه اي ا تكون كتساوي لنا المسافه اي بي. دو ان او اي هي لا ميدياتريس المستقيم نسيتو، ان المستقيم او اي اي لا ميدياتريس دو ا بي، يعني غيكون هو واسط القطعه ا بي. باش ما يجيش الفيديو طويل غادي نحبس حد ليكزيرسيس 15 وغادي نكملوا البقيه ديال لي زيكزيرسيس الاخرين في فيديو اخر ان شاء الله.